السلام علیکم یوزر، ہک تاں آپ نے اپݨا نام نہیں لکھا تے میں تیکوں جواب ݙیساں سرائیکی اچ، کیونکہ میں ہاں سرائیکی، ٹھیک ہے نا؟ آکھے خوبصورت بچی ہو پر افسوس کہ میری نہیں ہو۔ میرا چن، میرا بھرا جیویں، جیندی میں ہاں نا، اس کو بھی افسوس ہے، جس کی میں ہوں نا، اوکوں وی اتنا افسوس ہے، اتنا کہ او ہارٹ پیشنٹ تھی ڳئی ہے، ٹھیک ہے نا؟ او سویرے وی بلڈ پریشر دی گولی کھاندا ہے، ݙینہہ کوں وی کھاندا ہے تے رات کوں وی کھاندا ہے، ترے ٹائم بلڈ پریشر دی گولی کھاندا ہے۔ نہ کھاوے نا بلڈ پریشر دی گولی چن نا، تاں اوندا بلڈ اسمان نال لڳا ہویا ہوندا ہے، ٹھیک ہے نا؟ تے دل دی دھڑکن جیڑھی ہے نا مٹھا، او 400 تے ہوندی ہے، ٹھیک ہے نا؟ ایں واسطے آہدن نا، بس پروں کول آہدن نا، جیڑھا ایہو ہوندا ہے نا، مصیبت او پروں کول ہی سوہݨی ݙسدی ہے۔ ایویں تہاکوں لڳدا ہے۔ تے ݙوجھا جیندا رہویں، حیاتی ہووی، میں ٻچی کا نا، میریاں ٻچیاں وی ہݨ وݙیاں وݙیاں تھی ڳئیاں۔ ٻچی ہوواں تاں وت تاں خیر ہے، ٻچے کانے نا۔ بس ہݨ او جے نا آہدن نا، ہݨ ٻچے کھچے ہوئے ہیں۔ جنہاں کوں لبھے ہیں، انہاں دے وی چن برے حال ہن، ٹھیک ہے نا؟ اللہ ہی اوندی حیاتی کرے، جھیلݨا آسان نہیں ہوندا، ٹھیک ہے نا؟ تاں بس دوروں دوروں خوش تھئے کرو ݙیکھ کے، ٹھیک ہے نا؟ اللہ بھلا کرݨے، جتھاں ہیوے اتھاں اللہ دا شکر ادا کیتا کرو، ہسدے وسدے رہو، ٹھیک ہے نا؟ مہربانی۔